اللهم صل على محمد وعلى محمد يا دائم بلا زوال يا قائم بلا فناء يا ميسر بلا وزير يا متكبر وانا عبدك الضعيف الذليل المستحق رحمان رحيم الله حاجات پوری فرما ہر کی بات شمار فرما ذکر سادات قبول فرما ورفعنا لك ذکرک دا صدقہ جتنے لوگ ذکر کرن آئے نصیلہ عطا فرما کوڑی پامن والے نصیلہ عطا فرما امام زمان دا ظہور فرما گناہگار کی زیارت تو مشرف ہمن اللهم صل على محمد وعلى محمد بلند صلوات صلوات سارے پڑھو تاکہ مجلس شروع کیتی جائے قبل اس کے ذکر دی ابتدا کراں مجلس دا مقصد ہوندا ہے کچھ دے جاؤ گھروں تو ہر کوئی لمن آندا ہے کوئی تو دے ہی ونے زدہ نال تعلق چھوڑ دیو ہون اسلام پرستی دمی آرے رکھو کہنو گینو نہیں کہنو چنو نہیں کیا طرز آل رسول دی ذکر علی عبادت ہے علی دا چہرہ ویکھنا عبادت ہے محبت علی عبادت ہے سانو تا لبدائی کوئی نہیں کوئی لبدائی نہیں لبدائی نہیں ہی ہو جیا کدوں تلائے امائیا جنگ تا ذکر عبادت ہوئے جنگ تا ویکھنا عبادت ہوئے جدی محبت عبادت ہوئے دنگی علی گال نہیں ہے کوئی لڑائی نہیں آپا نہ کہنو شیعہ بنا میں آیا ہے میں نے ایک مجلس ہے جو محرم میں ایک بندے آکھیا سہی میں نے ولی ان ولی اللہ پڑھایا میں کہا میں کیوں پڑھائیں یہ سارا دین کوئی بے وارث کا نہیں سارے مدارس ہیں سارے علماء ہیں کہیں طرز نہ لال محمد نبوت آ سیانے بنو کہیں تو مسلک چھڑاون دا نا تیرے کان کوئی ہو سی کیونکہ علی کہیں دے آنکھیں لمن نال نہیں نصیب ہوندا خون دے معیار تے آنکھیں نصیب آخر ایک بات ہو اگر سمجھ آ گئی نا تو ہاں میرے خیال ہے اس تو بڑا خلاصہ میرے کول تو کوئی نہیں بھائی چہرہ ویکھنا علی دا عبادت ہے جے کوئی نہ ویکھن دے وے نہ پیا لبدو وے جیدیاں بندیاں چ پڑھنا چاہیے ہے جتھے نہ پے بلیندے ہوئے اتھے تلقین بڑھی دی کیونکہ جتھے تلقین بڑھی دی ہے وہ صرف سندا ہے میں تو سنن والے اج نہیں پیا پڑھدا یہ سن دے ہیں بلیں دے چلیں دے ہیں حل دے جل دے ہیں تے اے میرے تھوڑے بخت ہیں بھئی پچھلے تھا میں تو پران سائیوان علی نارا پہ بل مرین دے تے میرا گواڑ آواڑ چوکے بندے آ جین دے بندے دی بڑی شان ہے
مويانو او دی خواهش ہون دی اے کوئی دو چار لوٹے پانی دے گتیا اے تیری اوقات اے جیندیاں تا تو بڑا کچھ ہیں جل مرنا ہے تے اس لئے انتظار چونا ہے کوئی پانچ سات لوٹے پانی دے گتیا میں پاک ہو بنیا آخر کائی جیڑی تینو جیندیاں لوڑ نہیں پئی یہ لوٹے پانی والے تینو اچانک کیوں ضرورت پی گئی ہے تینو اپنی پلیتی دا پتہ لگا ہے جتنے تائیں تو اس حالت جو پہ آ جائیں تینو ہاتھ لامنا ہے اسے نو غسل کرنا پوسی جنو ہاتھ لایا غسل واجب ہو ونے او ہو روندن اے بندہ کوئی آنکھے نہ میں جہاز پیدا کیتا ہے تو منے سے کیوں نہ منے سے تنو پتہ ہے جیس جہاز پیدا کرنا ہی تو پہلو لوہا پیدا کرے کچھ گلنہ ہوں دیا جنہیں نہیں نہ پتہ ہوں دا میں موٹر سائیکل پیدا کیتا ہوں بھائی پیدا تو کرے آج او دی دات ہی پیدا کرے ہاں کہیں پیدا کیتی ہے کائی شائع اس جو تو کوئی وجود دیتا ہے انو ایجاد اکھیندہ ہے ایجاد کئی نوادن کہیں شائع جو کائی شائع بنا منی تو آدم ورگئی نہیں ہو تو نطفے جو بنے آئیں حضرت آدم نال رضا بدائیں بات ویک ہو تھوڑے بخت انداد دے اپنے دے وہ جنت چھ بڑھے آئے پاس گئے ہم بھائی بند آئے اپنی تخلیق تو خوف کر تینو پیدا کر کے اللہ نفرت نہیں کیتی سارے سمان تینو پیار کرن کان دیتے زمین تے پتہ ٹرنا ہے تو اے پیار ہے مردہ چو شائع پیدا کریں دا ہے زمین مردہ ہے تو سارا سال اسے چو پیدا کیتی ہوئیاں چیزاں کھمنا ہے اینو قدرت آدن مردہ جو زندہ کرن ہوا تو بغیر نہیں ہو جی سکتا پانی تو بغیر نہیں ہو جی سکتا جو تو انہیں ہی مویا بدوں میں او کم نہ کر جیرے تیرے واسطے نقصان دے ہوں میں اس دی بارگاہ ہیچ بہترین طریقہ ہے شکر کر توبہ کر رہے ہیں چونکہ ہک ہک نعمت میں ان نعمت ایک ویدہ کھنا اپنے آپ دی میں ذاکر ہاں اس ذاکر ہوں من تو پہلو کتنی چیزان دی وجہ تو میں ذاکر ہاں اکھین دماغ ہے زبان ہے قوت ہے خون ہے شیرہ ہے مہکہ گر جاننا میں ذاکر ہاں تو بلالا نوندہ عقل نوندہ ہاتھ نوندہ یعنی اساں جیڑیاں نعمتاں جاننے آئیں انہاں دے شکر نیسے کریں دے تو جیڑیاں نیسے جان دے ہو تب بے حساب ہیں دیوی روپ کمار نو کہا کیا ہی تو کراڑییں کراڑی رہو کیا ویچ علی علی شروع کر دیتے ہی بندے تیرے کلام نو سن دن تے علی علی کریں دن ادھے نمان جو بندے جلے مردن نا انو کفن دے تے کبر چدف نہیں دن تے باتو تے سران دی دو فرشتے ام دن
تو کلیو سے فرشتے دو سے بچنا ہی تٹائیں میری بچوان ساڑھے دین تیا وان ایسا میوت سڑے نیا ہے نہ ہو سی نہ کوئی سیران دیو او سی نہ کوئی پچھ سی او دا کہ میں روز کائی نہ کائی شاید سڑے نیا ویڑے دی بہاری دیتے جلے کٹھی کرے نیا نو وی نیا کائی شاید لوڑ دی تا نہیں جلے پتہ لگ دینا لوڑ دی نہیں او نو تیلی لاتے سوا چبنے نیا ہمیشہ سڑی دی اوہ شاہے جڑی لوڑ دی اللہ ملنن دا طریقہ ویک ودیت تو خدا کا فضل ہے یا علی خدا نہیں ہے قرآن دا جب تم جمعہ سے فارغ ہو جاؤ تو زمین میں اللہ کا فضل تلاش کرو تو خدا کا فضل ہے یا علی تجھے کیوں نہ فضل خدا کہوں خدا کہوں تو خطا کروں نہ خدا کہوں تو بجا کہوں اکراری علی نو منن دا طریقہ پی دسین دی نہیں لگتا ہے دسین دی شیعہ نو پی ربائی مٹو شروع کرے تو خدا کا فضل ہے یا علی تجھے کیوں نہ فضل خدا کہوں خدا کہوں تو خطا کروں نہ خدا کہوں تو بجا کہوں منن دے کدی نہ خدا سے تجھ کو ملا کہوں نہ خدا سے تجھ کو جدا کہوں جب میں نہ تجھ کو سمجھ سکی تو ہی بتا تجھے کیا ہے حضرت موسیٰ کہ اللہ سائیں سمندر دے وچ پہاڑ دے اندر کیڑے نو جو رزق دیندہ ہے کیویں دیندو سی میں سے دے سیکری دی انتظار جکھنا جو میں نو کے حکم صادر کریندہ ہے وقت دا سیٹنگ کرن گیا ہے آوئی دا جتے تا ہی نہیں ہم دا فضائل سنو با میں شام تا ہی نہیں ہم دا سائیں گال تا سنو ہی نا حضرت موسیٰ نو اللہ نے جبریل دی اکھاں ہتھاں توں اکھی تے ہتھ پھرایا فرمایا ویکھ پہاڑ دے اندر کیڑے نو غذا رب کیویں دیندا ہے نبی ڈٹھا ایک چونٹی دانا لائے تے ٹر پئیے دریا دی مانتے اپڑیے سمندر دی مانتے اگو کما مو باہر کٹ کے کچھوا اس زبان کٹھیے چیونٹیو دی زبان تے آگئی اس زبان اندر کیتی چیونٹی اندر رہ گئی کچھوا پانی چو وڑ گیا وڑدہ وڑدہ سمندر دیا تیا جو پہاڑی دی چوٹی تے چڑیا اس اپنا مو خوشک کی تا زبان کڑھی چیونٹی باہر آئی ادانے سمائت ایک سراخ چو لگی تلے ویندی ویندی ویندی
جلے اس مقام تے اپڑی جتھے او کیڑا ہائی ایدے منہ چوں آپے دانا نکل کے ڈٹھا اس کیڑے منہ وچ پایا تے تسبیح خدا ادا کر کے آدا کتھوں لباں ایو جیا جیڑا پہاڑاں چ لکیو اینو رزق دے بندیا رب دی شان بیان کرنی ہووے رب دی شان دا نام حمد ہے حمد اس تعریف نو آدن جڑی کہیں تو لئی ہوئی نہ ہووے جہیں دی تعریف اپنی ہووے اونوں حمد اکھیندا ہے اللہ دی دتی ہوئی تعریف جڑی رسول نو دیندا ہے اونوں نعت اکھیندا ہے جڑی اللہ تے رسول رل کے دیویں اونوں قصیدہ اکھیندا ہے باقی رہ گئی چوتھی شان او پتہ نہیں کیویں بندی ہو سی دنیا تے ہر شائع چ شان ہے پرندے اڈدن شان لگ دیئے درخت حرکت کرندن شان لگ دیئے ہوا چل دیئے اللہ دی شان ہے حضرت مریم نو بے موسم فروٹ اندر آئے پیوں میں نا زکریہ علیہ السلام تعالیٰ کھولنا تے اندر آمنا تے ویکھنا پو ماں ہے چ آم بائے پہنا اتو لامی پینڈ ہن اس تو جانگ کھلا پڑنا یا اے امریکہ ہے بیتوانو سمجھ نہیں پی لگ دی ایڈیاں بے موسمیاں چیزاں ویک کے نبی پچھے بیٹا میں تا اینا چکاشہ ہی نہیں آن دی اے کدو آئیے بی بی آکھیا وہ جب دیتا ہے بے حساب دیتا ہے ایک شعر قصیدے دا پڑھنا ایک صلوات پڑھ لو بلند آواز ایک شعر قصیدے دا اسے تے معذرت نال ترائے وجہ میں ممبر لین آئی تے او بات 20 منٹ لیٹ ہون تو 40 منٹ میں لیٹ ہو گیا میرے خیال نہیں سمجھ آئی اگر آ گئی یہ سمجھ تو میں اتنا جلدی پڑھنا چاہنا ایک صحابی کھلا دے اونوں کافر نپی کھلا ہے میرا بقایا سونا دے مولا علی لگے اس آکھیا یا علی مینوں کافر نپی کھلا ہے اتنا سونا بقایا دیونا یا مینوں ٹائم لائے دیو یا میرا قرضہ دیو مولا فرمایا میرے مولا فرمایا توجہ میرا اللہ جس شائع نوے صحابی ہاتھ لائے اونو سونا بنا دے اس پتھر چایا تے اکھ اللہ اینو سونا کر تو سونے دو گیا اُدھا کہ اللہ سائیں آجی میں میرے مولا کانے نو سونا کیتا ہی میں سوال کرے نا انو نرم کر دے اُس اپنے حساب نال تروڑ کے اُدھے ہاتھ تے رکھے پورا ہے اُدھا کہ پورا ہے اُوہن زمین تے پتھر سونے اللہ رکھی بیٹھا ہے دیادا بیٹھا ہے اللہ انو انہیں پتھر کر دے میں سنے آئیں جیڑا دولت مند ہووے انو تیرا رسول پیار نہیں کرے Oh,
يا دام بيجاك سيدا ديداي بر الله تاي سيدي رسائي تاي بھول گئی حباش دشائی بيشاك سيدا بندے کے ترایا ہیں ذری دعا کرو پڑھ لئیے ہے بے شک سیدہ دیدائی پر اللہ تائیں سیدی رسائی ہے تائیں بھول گئی ہے بیش دشائی ہے بوت دستا کوئی کون درزیاں لہجہ تو سنے ہویا ہے کیڑا ہے درزیاں کے لئی بدائیں پوشاکاں بی بی آکھیا میں مصروفاں بی بی کے پی کرینی عید دینے میں حسنین دیاں چوٹیاں دھمامنین میں چلا جاواں بی بی آکھے تو میں کوئی اگے سڑے آئے چلا گیا تو کوئی ہو رہا بھائی سی بڑی مطمئن ہے بی بی آکھے صدیق کا جو آکھے ہے کپڑے درزی کو لن تو نہ تو کوئی ہو رہا بھائی سی بی بی میڈا لمحہ پد کر کے آیا میں جلے قرآن لے کے ٹرنا فرشتے راج میری انتظار کریں دن عرشہ تو پہ آندھا ہے قرآن لے آندھا ہے زیارت کریے بی بی آکھیا جڑی زیارت کریں دن وہی فرشتے جہندی زیارت کریں دن وہی فرشتے سن لے جہندی کریں دن وہی فرشتہ ہے جلے کریں دن او بھی فرشتہ میرے پاس سے بھی ایک مائن کے کرنی ہے ام تک ہر وچ شام شان کمائی زہرا جائی بھین بنائی مت پڑھا دی درود خدائی ہے بس بھئی میں نے پتہ ہوندا تھا جتنا میں پڑھیا اتنا چھوڑ دے ماں بس اتنا پڑھیا کافی سمجھے سو نہ تیرے نعرے سنن آندی ہے نہ تیری واہ واہ سنن آندی ہے صرف روندے نوں ویکھن آندی ہے میں جو لاشاں تے آگ کے گئی آ میں نہ رنی ہے قوم روسی پتہ کراواں میرے غریباں نوں کون کون رونا میرے مسافراں بے وطناں نوں جڑے کوک مار کر اونا گھر تائیں ایک بہن ماما دیاں دیاں ایک لگ دے کچھ نہ ہیں مڑ این رون دے آن جی میں جنازے ہی نہ دے اپنے ہوں اوہ تیریاں کوکاں دی قسم ہے زاکری تو نہیں نہ اپنے بختاں تو کھلا آنا ماسر دے میدان جو جڑے ویسن ماما دیاں باب جنت تے آکسن کیمی اندر ونیا ہے اوہ تا دوپتے کھلے ہیں میں ایک جملہ آگیا ہے پتہ نہیں کہنے سمجھا بے ناوے چام
شام او ملک ہے جتھے کرسی عدل لگنی ہے انجھے پائیں تو سات منٹ کرسی عدل لگنی ہے پچھو نہ مکہ نہ مدینے معاشر دے میدان اچ شام کرسی عدل کیوں لگنی ہے کیونکہ اللہ نو پتہ ہے اتھے دو تھکی ہوئی ہیں ستیاں میں متو آکھن جا اسا پیش پچھے اسائیں پہلو انجھے بزار ہوئے بغیر چادر دے میں ٹران لوگ پتھر مار کے آکھے او باغی دی میں نے کائی سمجھ ہی نہیں لگی ہن اے کوئی جرم ہے اے بندے آئے بیٹھن انہاں دا کام کوئی نہیں اپنا گھر باہر ہیں جیاں پتر رلا تے آئے بیٹھن تے آئے رومن بیٹھن رومن کیوں آئے پوچھتے رومن تھی آیا اص سنے آئے بھیرا اٹھارہ قبر شام آج بھی شام روزے وکھی وے نہ کوئی نہ کوئی کوئی برکا کھل رکھ دوں گا اللہ دی قسم میں اکھی نال میں لوگن ظاہرین نو ڈٹھا ہے کفن دے دے ہاں تے قبر دے رکھ گیا دے کھنے در دے میں آیا میں سنے آئے رات رو گیا دائی میرے گول کفن دے دیکھو بڑی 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 پرانی پرانی طرز دی دو سطرہ آگئی ہیں ہائے سائیں بزرگاں بڑی گل کیتی میں اتنے بندیاں تے سوال کرے نا تواڈے سوال دا ترجمہ مینوں کرنا میرے تے واجب ہے دنیا دی ہر مستور مسافر ہے چھڑا کلی شام علی نہیں اندر آئی تھیں تسی گل سن سو دنیا دی ہر مستور مسافر ہے کدے پوچھے ہی مسافر دا پد کدے مکدا ہے مسافر دا پد اسلے مک مندا ہے جے میت وطن تے پے کے ویندی پئی ہوئے بھرا چاہی ویندی ہو میں تے آتے ویندی ہو میں بابے نال قبر بنائی سا اینو کفن پیکا مل سی اسلے قبر چلا دیا دی راضی ہاں میرا سفر مک گیا ہے جڑی اجائی شام تے اجیا دی عباس میرا برکا نہیں آیا بابا راج رضیا سنی نانکی نگری چھوڑے بڑا پڑھ لیا معافی مانگ کے پہلی تھی اللہ تو خدیجہ الکبریٰ منگی اللہ پتر نہیں دے دا مینو جی دے جا اپنے دین کار دے جا بطور دین تے لگی ہے جو قبر نہیں لگ دی تیری مرضی دی گل ہے ہاتھ جوڑی کھلا صرف پتروں میں تعمیر سدایا کر جی ایک بھی تعمیر نہ سدایا کر امیر محمد ہوئے تو جی جی قبر نہیں لبدی امیر علی ہوئے جیاں دیا قبر نہیں لبدی امیر حسین ہوئے اجا رسیاں پائی پی آج بھی قبر جا دیا باروان جل دیا مینو کسنیاں اگ کر دیا نوکر انتظار کھڑا کرنا سینے تے ہاتھ رکھ میں وین کرا پہلو دھی مندی کر جلے جان پوے مسلے دے نال
سما کے نماز پڑھ کے آگیا کر اللہ جویں دھی دتی آئی کوئی زام نہیں دے مڑا کے اگر میں دیر دیاں جانا جناب پیرا کوئی نہ انہاں نوں لگا چھتری چھیرا چمارا اوے اج وی قبراں لگا گیا دیاں نہ تھک پئیاں کوئی مار چھوڑے آدھا انتظار کرو میں بدلہ لیسا قرآن جبال ہے جے کوئی کہیں دی دین مارے آدھا کوئی آوے نہ آوے میں بدلہ لگنا او میں زخم نہیں ویکھ رہا دشمن میری دین مار گیا ہے آ مسلمان تینو شام وچ زخمی وکھاواں حسین جڑا دلی رات آدھا اللہ مینوں ایک دین